بلاصين دازت واعره بزاف، حيحنا مع الجمهور. سلام تبني ذاك كازا معروف المغرب كامل، كنا ديما نتمنوا اننا نكونوا معاه، وتحت لنا الفرصه ودوزنا واحد الكونسير مبلبل ديال بصح. Première fois qu'on joue au Maroc et j'espère qu'on en fera d'autres. C'est vraiment un super public qui réagissait au quart de tour à...